سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. جيڪا اڄ چهري تي ڪميني پن واري مسڪراهٽ آ، لڳي ٿو ڪو تير هنيو اٿئي. لڳي ٿو سڌو وڃي نشاني تي لڳو آهي. صحيح آ ڀاء، تير ڪمان جڏهن توهان جو باس ڏي ته نشانو ڪيئن ٿو مس ٿي سگهي. ليڪن اهو تير وڃي لڳو ڪنهن کي آهي؟ اهو ته هاڻي تير هلائڻ وارا ئي ٻڌائي سگهن ٿا. منهنجو خيال آهي ته اهو تير توهان ٻنهي جي دلين کي چيري نڪري ويو آهي. تڏهن ئي ته توهان رت جا ڳوڙها پيا ڳاڙيو. اڇا. اسان جا دل ايترا نازڪ ناهن. اسان جا دل پٿر جا ٿي چڪا آهن. پٿر. انهن کي ٽوڙڻ ايترو آسان ناهي. ۽ ها اهو به تو جهڙو ٻه نمبر ماڻهو اسان جو ڪجهه نٿو بگاڙي سگهي. تو تي ته چوري جو پرچو ڪٽرائڻ گهرجي. پرچو نه پرچي. دوستو اهو ڏينهن پري ناهي جڏهن مان توهان جو باس هوندس. باس؟ باس ئي ته آهيو توهان. ڇو ته باس جا رشتيدار ته باس هوندا آهن وسيم صاحب. ته پوء ڊڄو انهي ڏينهن کان جنهن ڏينهن توهان جي روزي روٽي جو اختيار منهنجي هٿ ۾ هوندو. ايڏي وڏي اڏام اڏاڻڻ جي ڪوشش نه ڪر، منهن جي بل ڪرندين. ۽ ها روزي روٽي جو اختيار خدا پاڪ جي هٿ ۾ آهي. بلڪل ٺيڪ چيو اٿو. روزي روٽي جو اختيار رڳو رب سائين جي هٿ ۾ آهي. پر ذريعو ته اهو انسان کي ئي بڻائيندو آهي نه. ٺيڪ آ. مون کي ان وقت جو انتظار رهندو. پنهنجي زوال جو انتظار ناهي ڪبو دوست. All the best. Drama serial فاصلا جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.